بالنسبة لموقفك في نضال الشعب الصحراوي. نضال الشعب الصحراوي واش نقول لك، نضال يعني كيما ناضلنا احنا الجزائريين وجبنا حقنا، نتمنى لهم ان شاء الله ثاني نفس المصير، وان شاء الله ثاني يكون الاستقلال، يكون استقلال ويكون يرجع لهم بالخير.